پول موشنگذاری دهه نواباد دی جماعت دهات افتخاری ناحیه عبدالرحمن جمعه در نتیجه بارشات زیاد و آمدن سیل از دامنکوها پورا خراب گردیده است. با گفته ساکنان محل بیش از 3 سال می شود که مشکلی حل خود را نیافته است. ساکنان و راننده ها هنگام گذشتن از این موضع بخصوص در فصل بهار در پی بارشات باران با مشکلی های زیاد مواجه می گردند. از مشاهده ها معلوم گردید که ساختمان پل به آخر نرسیده آبهای باران زیر ستونها را شسته برده است. حالا ستونهای زیر پل ناستوار باقی مانده به قول به امید بارانهای با شدت بهاری هستند تا زحمت ناتمام ساختمانچیان را شسته برد. سوال مطرح این است که چرا ساخت و سازی پل ناتمام مانده است. رجب علی مرادov راهبر اداره راهی ناحیه عبدالرحمن جمعه ضمن صحبت ابراز داشت که هستند کارهایی که امروز موندن. البته که سببی این سبب شما گفتن نمیتونم، ممکن است سببی مبلغ بدن، اما اجرا کننده کارها امروز خیلی کار نکرده هستند. اگر سبب این از اداره ولایتی ما اگر پرسید بلوش که آنها شرطنامه داشتن و باید برای دریافت پاسخ این سوال به نصرتالله حقنظرов راهبر مؤسسه دولتی اداره خوجگی راههای اتومبیلگرد منطقه باختر مراجعت کردیم. در صحبت بدون نصب به روزنامه خطلان گفت حالا من امکانی در این مسئله صحبت کردن را ندارم. به همین شیوه از اتاق کاریش با شتاب برآمده رفت. بعداً با زنگ‌های تلفنی نیز جواب نداد. معلوم گردید که از راهبریت ولایتی این نهاد سر کرده تا ناحیه خرابی این راه به گوشه فراموشی رفته نسبت تعمیر و از نوسازی آن عموما توجه ظاهر نمی کنند. راننده ها شکایت می کنند که خراب شدن این پل به حالت تکنیکی واسطه های نقلیات تاثیر منفی رسانیده است. منم 3 سال شد همین پروگ ویران 3 سال شد ما در همین راه رفتم حالت راه بین 3 سال شد یا عیبه خره ویران اخی خراب کم میشن این ماشین ببین هر روز احوال همیه. این کوپریک اساسی شهری یاور کویبش هم از تکنیکا همیتا میگذرن. حاضر اداره ما رو دیدین ایری تکنیکا ما نایسته یگان داکیومنت حجت کردن میتونن چنگ خاک ماشینا تکنیکای مثال کلان حجم میشد بکنه مودا خلل میرسونه. یکی از سبب‌های اساسی رخ دادن صدمه‌های واسطه‌های نقلیات در این موضع این علامتگذاری نشدن در شفافیت راه میباشد. متخصصان اداره راه را میباید در دو طرف راه علامت‌های بازگوکننده حالت صدمه‌ای راه را نصب نمایند. متاسفانه هیچ نوعی علامت نصب نگردیده است. ساکنان دهه نواباد چند مرتبه شاهد صدمه‌های نقلیاتی از نبودن علامت‌ها گردیدند. با سوالی که چرا مسئولین علامت‌های لازمه را در این موضع نصب نمی‌کنند با اداره راهی ناحیه عبدالرحمن جمعه مراجعت نمودیم. علامت اختند بود اوج پلیتا مونده بودیم برای آبیست. لیکن با کدام سبب یک روز یک درام پلیتا یک ماشین حتی برخورد با گفتن که پلیتا نمونید علامتی راه نصب کنید. علامتی راه نصب شدگی بود. که نمیدونم اگر خوزی بود تو هر روز ما رفته بودیم علامت بود اوج علامتی آبیست. علامتی هم تعمیر راه همچین مونده شدگی. من درک دارم که یک ماشین اومده خیلی با سرعت بلند بالای همون ماست نو برآمده بالای پلیتا برآمده پریده رفته بود. ما رفتیم در جای دیشب دیدیم ماشین بود حتی یاردن کردیم برای برآوردنش. در خراب گردن راه‌های این موضع و پل مذکور ماشین‌های برکش نیز سبب بودن می‌توانند چون که کشانیدن وزن زیاد به چنین حالت آورده می‌رساند. ناحیه یوان یکی از ناحیه‌های کلانترین صنعت ولایت ختلان به حساب می‌رود که هم‌روزه مال و محصولات استحصال شده طریق ماشین‌های برکش از همین موضع عبور کرده و حتی به خارج می‌روند. ساکنان این دهه یک سبب زود خراب گردیدن پل را در رفته‌های ماشین‌های وزنینبار می‌دانند. زیرا همروزه کاروان ماشین‌های بربر کارخانه‌های صنعتی ناحیه یوان از این موضع می‌گذرند. ماشین‌های کلان منم ماشین‌های کلان خیلی می‌بینید همین راه با اومده مانع میشیم. گرچند وزمین هم نباشه ما تنقیصی کشیده هستیم. همین بسیار خواهش میکنیم از مسئولین ها که همین راه تیزتر به وضع خودش رساند. تمام به شوی ماشین ها در نظر میرسد. خیلی شبانه به یک عذابو میگذاریم. روزا اینا خیلی میبینید که خیلی تنبیه شده شده است. برای همین خواهش داریم که تیزتر همین کوپریکا یک مسئله یک چاره شبینن.
сокиёнони ҷамоати ифтихор аланхусус деҳаи Навобод мегӯянд, масъулин тавони таъмиру азнавсозии ин пулро надошта бошад, мардуми оддӣ омода ҳастанд ки дар якҷоягӣ ин мушкилиро ҳал намоянд. барои техникаҳо мушкил нест. мисол экскаватор хундаи дар ҳамин деҳамон 4-5 та хундаҳои замонавӣ дар кор боша ҷамъ мегиранд, техникаҳои гузашта самасола ҳама ҳамин деҳа зиндагонӣ мекунад. агар ташкил кунем мо як одами ташкилотчӣ боша, ҳаминро ташкил кунем, ҳамин хок шағал ҳама ширехта иҷо мо пур мекунем. пул қатне бепул пур мешавад. Фақат хай салакаша ёрдам мекунад, қишлоқ ёрдам мекунад. иҷо одамои чи ҳастанд? Ташаббускоро. мисол аёро файрод кунад, авам гапа мефаҳмад, одамои хуба мисол ёрдам мекунад, барои ин миллат кӯпри химон, барои деҳаи химон, барои ҷамоати химон обод мекунад. кӯприка иншоалло ҷои дараша чихориша бартараф мекунад. ба андешаи мутахассисон дар сурати сари вақт бунёд нагардани пули нав ва мустаҳкам нагардани атрофи шохоби чап паёмадҳои ногуворо интизор шудан мумкин аст. агар ҳаминро пешгирӣ накунем, дигар ҳамин агар фурӯра ва канал бор аз ходур бисёр мешавад, канал барқарор душвортар мешавад, мардум ҷабр мешавад, маблағҳо надорем ки ҳаминро барқарор кунем. ҳозир ҳамин ҳамин хоҷигоҳи деҳқони ба маблағи ҳамин хизматрасон пул овқат ҳамин тамин карда ба ёрдами идораи бедор заминқадӣ аҷои кор кардем.